اوڪي ڪيو بابا خاموش۔ ڏونگر خان اڃا موجود آ، هتي ڪنهن کي به ڳالهائڻ جي ضرورت ناهي. علي نواز خان، هاڻي تون ۽ اسان گڏجي هلي نه سگهنداسين، تنهن ڪري. ٿورو ڪمرا نڪري وڃ، ٿورو نڪر نڪر. بابا پنهنجي ڀائرن کي ٿو چئي هڪ هي ڏونگر خان اڃا موجود آهي، ڪنهن کي به ڳالهائڻ جي اجازت ناهي. هي هي ٿو ڳالهائي ٿو، امتياز ڳالهائي ٿو، هي سڄي تقرير ٿو ڪري، هي ڳالهه تون هن کي نڪري نٿو ڏي، سمجهي نه؟ هيڏو هي ڀاء به ڳالهائي ٿو هن پاسي ڏانهن، هيڏو هي ٻيو ڀاء ٿو ڳالهائي، هاڻي انهن کي ڏونگر خان اڃا موجود آهي، ڪنهن کي به ڳالهائڻ جي اجازت ناهي. علي نواز خان، هاڻي اسان سڀ گڏجي ٿورو بابا ڏونگر خان اڃا موجود آهي، ڪنهن کي به ڳالهائڻ جي اجازت ناهي. ٺيڪ. علي نواز خان، بابا هاڻي حساب جو حساب پتي ڪري ڇڏ، هاڻي اسان گڏ نه هلي سگهنداسين. سوچ هو پاڻ ۾. ها نظر. هتي ڪنهن کي به ڳالهائڻ جي ضرورت ناهي. علي نواز خان، هاڻي تون ۽ اسان گڏجي هلي نه سگهنداسين، تنهن ڪري ملڪيت جو الله. ملڪيت جو حساب ڪري سو ڪري سگهجي. علي نواز خان، علي نواز خان، تنهنجو ۽ اسان جو گڏجي هلڻ علي نواز خان، تون ۽ اسان گڏجي هلي نه سگهنداسين، تنهن ڪري هاڻي پنهنجي ملڪيت ورهائڻي پوندي. جيستاڻي مان جيئرو آهيان ته اها ملڪيت ڪونه ورهائي ٿي سگهندي. اهو سڀ غلط آهي. اسان جو به هن ۾ حصو آهي. اهو سڀ غلط آهي. ڇو ته ان ۾ اسان جو به حصو آ. ممڪن ئي ناهي. اهو سچ سوچي ڇڏ دل ۾ ته اهو ڪجهه به نه ٿيندو. اها ملڪيت صرف منهنجي آ ۽ مان ان ناممڪن کي ممڪن بڻائيندم. نڪري وڃ منهنجي اوطاق مان. ۽ ان ناممڪن کي ممڪن مان بڻائيندس. مان چوان ٿو نڪري وڃ هتان، نڪري وڃ. سائين شاهه.